बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या हय्यु या क़य्यूम बिरहमतिक अस्तगीथ। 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 बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा इजअलिस सआदता तग़मुरुना तुंसीना मा अबकाना व मा अहज़नना। अल्लाहुम्मा इजअलिस सआदता तग़मुरुना तुंसीना मा अबकाना व मा अहज़नना। अल्लाहुम्मा इजअलिस सआदता तग़मुरुना तुंसीना मा अबकाना व मा अहज़नना। अल्लाहुम्मा इजअलिस सआदता तग़मुरुना तुंसीना मा अबकाना व मा अहज़नना। अल्लाहुम्मा इजअलिस सआदता तग़मुरुना तुंसीना मा अबकाना व मा अहज़नना। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिक मिनल हम्मि वल हुज़्नि वल अज्ज़ि वल कसलि वल जुब्नि वल बुख़्लि व ज़लഇद दैनि व ग़लबतिर रिजाल। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिक मिनल हम्मि वल हुज़्नि वल अज्ज़ि वल कसलि वल जुब्नि वल बुख़्लि व ज़लइद दैनि व ग़लबतिर रिजाल। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिक मिनल हम्मि वल हुज़्नि वल अज्ज़ि वल कसलि वल जुब्नि वल बुख़्लि व ज़लइद दैनि व ग़लबतिर रिजाल। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिक मिनल हम्मि वल हुज़्नि वल अज्ज़ि वल कसलि वल जुब्नि वल बुख़्लि व ज़लइद दैनि व ग़लबतिर रिजाल। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिक मिनल हम्मि वल हुज़्नि वल अज्ज़ि वल कसलि वल जुब्नि वल बुख़्लि व ज़लइद दैनि व ग़लबतिर रिजाल। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या क़वियुल क़ादिरुल मुक़्तदिरु क़व्विनी व क़ल्बी। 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 बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा इन्नी ज़लमतु नफ़्सी ज़ुल्मन कसीरन व इन्नहु ला यग़फ़िरु ज़ुनूब।
إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا وإنه لا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا وإنه لا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي لبس العزة وقال به سبحان الذي تعطف بالمجد وتكرم به سبحان الذي أحصى كل شيء بعلمه سبحان الذي لا ينبغي التسبيح إلا له لا إله إلا هو سبحان ذي الفضل والمن سبحان ذي العزة والتكرم سبحان ذي الطول والحكم. أسألك بمعاقد عزك وعرشك ومنتهى الرحمة من كتابك وباسمك الأعظم وجدك الأعلى وكلمات التامات التي لا يجاوزهن بر ولا فاجر أن تصلي على محمد وآل محمد صلى الله تعالى عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. ومن يتق الله يجعل له مخرجا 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 ومن يتق الله يجعل له مخرجا. بسم الله الرحمن الرحيم. يا لطيف لم يزل ألطف بنا فيما نزل أنت قوي نجنا عن قهرك يوم الخلل. لي خمسة أطفي بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة. يا لطيف لم يزل ألطف بنا فيما نزل أنت قوي نجنا عن قهرك يوم الخلل. لي خمسة أطفي بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة. يا لطيف لم يزل ألطف بنا فيما نزل أنت قوي نجنا عن قهرك يوم الخلل. لي خمسة أطفي بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة. الحمد لله على كل نعمائه الحمد لله على كل آلائه الحمد لله قبل كل حال وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه
أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله على كل نعمائه. الحمد لله على كل آلائه. الحمد لله قبل كل حال وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. بسم الله خير الأسماء، بسم الله الذي لا يضر مع اسمه أذى، بسم الله الكافي، بسم الله المعافي، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله على نفسي وديني، بسم الله على أهلي ومالي، بسم الله على كل شيء أعطانيه ربي. الله أكبر، الله أكبر، الله أكبر. أعوذ بالله مما أخاف وأحذر. الله ربي لا أشرك به شيئا، عز جارك وجل ثناؤك وتقدست أسماؤك ولا إله غيرك. اللهم إني أعوذ بك من شر كل جبار عنيد وشيطان مريد، ومن شر قضاء السوء، ومن شر دابة أنت آخذ بناصيتها، إن ربي على صراط مستقيم. لا إله إلا الله الملك الحق المبين. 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 بسم الله الرحمن الرحيم. يا من لا يعلم الغيب إلا هو، يا من لا يدبر الأمر إلا هو، يا من لا يصرف السوء إلا هو، يا من لا يغفر الذنوب إلا هو، يا من لا يحيي العظام الموتى إلا هو. هو الأول والآخر والظاهر والباطن، وهو بكل شيء عليم. وبالحق أنزلناه وبالحق نزل، وما أرسلناك إلا مبشرا ونذيرا. وبحق كافها يا عين صاد، وبحق حميم عين سين قاف، وبحق الواحد الأحد الصمد الفرد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
كاملا هاديا ياسرا ياملا صادقا برحمتك يا أرحم الراحمين اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم اللهم عافني في بدني اللهم عافني في سمعي اللهم عافني في بصري لا إله إلا أنت اللهم إني أعوذ بك من البرص والجنون والجذام ومن سيء الأسقام بسم الله الرحمن الرحيم اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وألف بين قلوبهم وأصلح ذات بينهم وانصرهم على عدوك وعدوهم اللهم لعن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك اللهم خالف بين كلمتهم وزلزل أقدامهم وأنزل بهم بأسك الذي لا تردوه عن القوم المجرمين اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم اكفناهم بما شئت اللهم منزل الكتاب سريع الحساب اللهم هزم الأحزاب اللهم هزمهم وزلزلهم بسم الله اللهم أذهب حرها وبردها ووصبها
बिस्मिल्लाहि अल्लाहुम्मा अज़हिब हर्रहा व बरदहा व वसबहा। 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 बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका ईमानन कामिलन व यक़ीनन सादिक़न व रिज़्क़न वासिअन व क़ल्बन ख़ाशिअन व लिसानन ज़ाकिरन व रिज़्क़न हलालन तय्यिबन व तौबतन नसूहन व तौबतन क़ब्लल मौति व राहतन इंदल मौति व मग़फ़िरतन व रहमतन बअदल मौति वल अफ़्व इंदल हिसाब वल फ़ौज़ बिल जन्नति वन नजात मिनन नारि बिरहमतिक या अज़ीज़ या गफ़्फ़ार। रब्बि ज़िदनी इल्मन व अल्हिक़नी बिस्सालिहीन। आमीन या रब्बल आलमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा व सुब्हानल्लाहि बुक्रतन व असीला। अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा व सुब्हानल्लाहि बुक्रतन व असीला। अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा व सुब्हानल्लाहि बुक्रतन व असीला। अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा व सुब्हानल्लाहि बुक्रतन व असीला। अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाहि कसीरा व सुब्हानल्लाहि बुक्रतन व असीला। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा फ़ातिरस समावाति वल अर्ज़ि आलिमल ग़ैबि वश्शहादति अंतर रहमानुर रहीम। अल्लाहुम्मा इन्नी अअहदु इलैका फ़ी हाज़िहिल हयातिद दुनिया व अशहदु अल्ला इलाहा इल्ला अंत वहदक ला शरीक लक व अशहदु अन्न मुहम्मदन अब्दुक व रसूलुक फला तकिलनी इला नफ्सी फ़इन्नक इन तकिलनी इला नफ्सी तुक़र्रिबनी इला शर्रि व तुबाइदनी मिनल खैरि व इन्नी ला अत्तकिलु इल्ला बिरहमतिक फ़जअल ली इंदक अहदन तुवफ़्फ़ीहि इला यौमिल क़ियामति इन्नक ला तुख़्लिफ़ुल मिआद। वसल्लल्लाहु तआला अला खैरि खल्क़िहि मुहम्मदिन व आलिहि व अस्हाबिहि अजमईन बिरहमतिक या अरहमर राहिमीन। लौला इज़ दखलत जन्नतक क़ुल्त मा शाअ अल्लाहु ला क़ुव्वत इल्ला बिल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा
خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت وأبوء لك بنعمتك علي وأبوء بذنبه فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت وأبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت وأبوء لك بنعمتك علي وأبوء بذنبه فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت وأبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت بسم الله الرحمن الرحيم اللهم هدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيما توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك إنه لا يذل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت نستغفرك ونتوب إليك وصلى الله على النبي الكريم اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وألف بين قلوبهم وأصلح ذات بينهم وانصرهم على عدوك وعدوهم اللهم قاتل الكفرة الذين يجحدون آياتك ويكذبون رسلك ويصدون عن سبيلك ويقاتلون أولياءك اللهم انصر الإسلام والمسلمين واخذل أعداءهم اليهود والنصارى والمشركين اللهم شتت شملهم ومزق جمعهم وخالف بين كلمتهم وزلزل أقدامهم ودمر ديارهم وامح آثارهم وقطع دابرهم وأنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين اللهم أهلكهم كما أهلكت عادا وثمود اللهم خذهم أخذ عزيز مقتدر